اے کلام ءَ نگئے چوکیدارا، ادا من داشتہ نہالاں بچار گوں مچ کش کتا وارتگے۔ اے شریں چوکیدارے بچہ، چوکیدار، بیا، بیا۔ تو حالاں بدے، تو اے مچ کش کتا وارتا۔ اے سر من نہ کتا، یک جانورے ہستی نام سیکن، ہمیشی کتا۔ سیکن نا؟ جی ہو۔ سیکن چیے؟ سیکن یک جانورے ہو جا، تیر جان۔ تیر جان؟ او، من چتی سیتی منی پادا بھی لگے سیدنا۔ اے کلام جا ہو؟ او، تیز جانورے۔ اے وتا تیر پیٹ؟ جی ہو۔ ہاں، ہاں۔ ہاں۔ ایشی وڑ چون وارتا، تیر سرا، دپ سرا؟ دپ سرا ہو جا۔ دپ سرا وارتگی۔ ہاں۔ بیا بریں ادا آپ ماپ جتگن، جاگہ وشاں۔ جاگہ ودا وشاں۔ ہاں۔ آپ ماپ جتگن۔ گراک پلاٹن زورگ مردم اتکگن۔ مرچی سر یکی اتکگا۔ او۔ او۔ انشاءاللہ کائیں، کائیں۔ جی ہو۔ ادا چہ جاگہ پدا وشیں سردیں نا۔ او جی ہو۔ اسحاق۔ جی۔ تو ادا منی پلاٹانی سرا ہے نا؟ جی ہو۔ اے سوالیا بچار گوں۔ بلے۔ اے زانے چونے؟ جی ہو۔ چو شریں مردمے، جی ہو۔ برشی دل بے ہور نہ بی، گراکی چیزی کہ مبجینتی۔ او، او، شی حیال بکن گو۔ جی ہو، چاری دلگوش سلام۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ شفیع محمد، ترا چی، تو ہر ٹیم با منی برائی ءَ کپتے، تو یک روچ بھی نام ءَ شری ءَ بگر یار۔ تو تی شری ءَ ہمرو وا تعریف ءِ حساب ءَ کنگ آئے۔ چطور؟ چطور اشیں کہ زنا من تی ٹھیکہ زورتا تعریف شری ءَ کہ من تعریف بکن شری ءَ؟ اے؟ ہر ٹیم تو سنگی ءَ ڈیک ورے منی برائی ءَ کنے۔ شی جس کا من تعریف نہ تا۔ جی ہو۔ من واز سوالی سکی شر مردمے۔ ہاں، ہاں۔ ہر وقت شی دل گوما صاف ہیں۔ جی ہو۔ ہاں، مطلب گوا نہ گوا۔ ہاں، تو شی من تعریف تو ایش نہ کنے گپا بے۔ اے تئی تعلق تو کا نہ وارتا، اے تئی رضی بنا دی۔ بابا، اے بچاری نا۔ جی ہو۔ تعریف انو کے زمانے مردم تعریف مگا برائی بکن، اکشی تو من تعریف کتا۔ تعریف کنے برائی کتا بیا۔ ہاں۔ تو چیا وہم کنے؟ وہم ءَ علاج نہیں۔ دل نوشتی ہمبرا ببو۔ دن بیچارے بجا وہم ءَ، وہم نا مردم نے تر وہم ڈاکٹری، ڈاکٹر تاج انو تو برگ لوٹے۔ تاج کے وجہ؟ ہو نا، ڈاکٹر تاج برے نی وہم۔